حق روجرالی خوری ربا سچل بکو سحال بمی زمونگا نو رب دیسی وقت کے دے رہیو چی نن سبا زمون پا وطن کے خلق روجی خوری خواہ خلق روجی خوری خواہ دا علماء تا پتہ لگی دا پتہ تاسو تا نلگی خواہ دا علماء نا تپوس کے دا تی دا مسئلی تپوس کی گی خواہ دا علماء نا مسئلی تپوس زنانکی دا اجازت خواری وی زدل پخلے کولے شم کنا دا علماء تا پتہ لگی خواہ دا تاسو نئے خبر پا دیسی دور کی دیر شو ربا صحابہ کرام یوزے تورلل ویشپتی رو دی زنگل کے دا کلی خلق ورطوی تیرہ کئی خودل تا گرے منظری دیو شرمخان دیو زنگل کے خود دنیا زناوری وی تکلیف پا در تا در کی وی نتاسو تخلاصی وی دا دین اخلاصی و صحابی دنگ زیتا ودرے دو او دا زنگل زناورو تا تقریر شروع کو اللہ اکبر دا زنگل زناورو تا تقریر کی وی منگ پیجا نئی منگ دا امام الانبیاء صحابیو خدا نبی علیہ السلام ملگریو کہ منگ تا چاہت تکلیف راکو نو خبنی منگ بنندل تشپتی رو منگ تا زی خالی کئی کتابونو لکلی دی منظریان دا زنگل نروان شولو صحابو تا زنگل خالی کو دا دیسی پاک دور زمکی دی دلے دی خواہ صحابہ تیرے دل دیسی جہاد لطلل منس کی دریاب را گئے وی سوک پا مخ کی گی وی امیر اور مخ کش اس خو وی دیسی حالت نرا وی مشر ببیائی نیم نکا خیری خواہ انشاءاللہ تابا وردنگی مشر ببیائی نیم نا انشاءاللہ وی امیر دی مخ کی گی اگا امیر ادرے دو وی سیدہ دریاب تا مخامخ شوی منگ دا نبی علیہ السلام صحابہ منگ دا دین دا پارا روانیو او دا دریاب با پار کو روان شو صحابو تیوی رازی پا دریاب باندی اسون ورو دنگول چی اپل ووڑی دل دا اسونو پسپو دا اسونو دا کتا دا سوئی چی سوئی پا دی پوریم دا عبولن والے نو چی پوری وطن اللہ اکبر پا دریاب پورتا وطن والامام العادل یو چی درو جماعتی پٹیم کے روجدار دعا غواڑی اللہ قبلی بل والامام العادل چی عادل حکمرانی زلزلہ رالالا عمر فاروق رضی اللہ تعالیٰ حزمکی لگزارا پر ہوئے ودرے گا تو ولی سنڈے گی ما بین صافی کردی دا جسی فیصلہ شوی دا ادرے گا ایک دم زمکا پزی باندی ادرے گی چی زلزلہ رازی خد دیسی حکمران چی والامام العادل امام العادل دا دعا اللہ 24 گھنٹے قبلی خواہ ستاغ صرف پما خام کے قبلی او دا داغ 24 گھنٹے قبلی بل ودعوت المظلوم دا مظلوم خیرہ خواہ